حامدا ومصليا ومسلما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله کریمہ ببخشا ابر حالمہ کہ ہستم اسیر کمند ہوا ندارم غیرست فریاد رس توئیں آسیارہ خطا بخش بس بعد حمد و ثنا آقایان کزاد و آقای رئیس حزب و شہندگان عزیز، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام و درود خدا بشما بعد امروز زرین بیت محترم موضوع مورد باز احترام متقابل سیدنا صدیق اکبر وال رسول است۔ آقای رئیس جمہور احترام متقابل سیدنا صدیق اکبر وال رسول فقط یک موضوع نیست، در حقیقت اعتقاد اہل سنت است۔ طرفین با رسول اللہ رابطہ دارند پیغمبر رحمت روح محبت و احترام و ارادت و حب را بین آہا ایجاد کر کہ صراط مستقیم چراغ را بشریت تا روز قیامت است۔ آقای رئیس جمہور آقای صدیق اکبر وال رسول مرکز آموزش ہر درا بارگاہ مصطفیٰ است۔ آقای رئیس ارے وقار بالا بین آہا عشق بود صمیمیت بود احترام متقابل وجود داشت کہ صحنائی حتی در حضور شیر خدا و حسن حسین دیدہ شد وقت از حضرت علی تشییع جنازہ ام الحسنین سیدہ پاک خواستہ شد۔ حضرت علی فرمان پیغمبر پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمودہ کہ ہیچ کس نمی تواند در آن امت را ابو بکر رہبرے کند۔ ارے وقار بالا این عالی مثال احترام متقابل بود کہ تاجدار صداقت مہربانی با خانوادہ رسول بیشتر را از خیشہ ندار ترجیح میدار احترام متقابل بود آہاں آل رسول فرزندان ایشا بنام ابوبکر گزاد محترم وقت حسن مشغول بازی بود سیدنا ابوبکر صدیق اورا بردوش گرفتن و با کمال ادب گفتن کہ تم ماندے رسول خدا ہستی پدرو مادرم فدائے تو این یکے استدلال عالی برائے احترام متقابل بود۔ آقای رئیس جمہور این نشانہ احترام متقابل بود کہ این نشانہ احترام متقابل بود حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چشم و چراغ خانوادہ صدیقی ولخت جگر حضرت ام فروہ بنت قاسم بن محمد بن ابی بکر بانور چشم خاندان ہاشمی حضرت محمد بن علی بن حسین ازدواج کردند۔ ارے وقار بالا ارے این احترام قلبی بود باہما دلیل اشتقاق ہم دیگر را در اوج قرار دادن بود باہما دلیل عشق متقابل دوام یافت۔ اوزن روایت سیدنا امام حسین گفتن بعد از انبیاء رسولہ خورشید برہیج کس بہتر از صدیق طلوع نبود و امام زین العابدین بدگویان صدیق اکبرہ بتحقیر و بیرون کردن و گفتن خدا نبود کنت شمارہ بدلیل روشن برای احترام متقابل بود۔ وقار بالا کسانی کے کلمات لم لفظ صدیق گفتن آل رسول جواب داد ابو بکر را افرار بیت رزما صدیق نمی دند این نمونہ احترام قلبی بود و امام باقر گفت بلے صدیقن آقایان کزاد آقای رئیس محترم می ہمی خواہم کے سلسلہ گفتگو را در این مویان پایان دہم کہ محققین یہود ستیزت پائے غیر متعارف سنت پائے۔ والسلام۔